حليفكم لي حليفكم لي حليفكم لي حتى وين تبلي دبيش دشكا اسفا ماريا ولا اسفا المكان محاري هنا حولي لي لاب سيد سليمان رودا اسفا ردد او سارع دلنا افريم مرحبا اسفا قادر دشكا بحبو صبوتو عائلة رسائي زرعي سامي كبرم شير اند انفايت ولو صبح ولا خون هذا النمط فلكتنا على رغيبا تبغى وقدبل المريض مستخفى تخطي منا قوة على با بيا تقبل الكنزاري با يكبلو اجب لاي تلقنو خطم عندي عوض نعفاش أزمارينو زي منو أسمر إريتريا خطم عندي نجسد زرقاء شير اند انفايت بلوه سلام ما قلنا نسلي او باي مزقبه مزقبه عفوركي امينه خلطه بيكا بنتم برهان وجبر عفوا ولد منكال وتو نقاسي زود جبر عملا Thank you.
سمعون دي خامني غات تدول لها بليس هاي تدول وقزيها ياخذ بليس سمعون دي خات تدول لها بليس صارت حريقة طول
مرحبا معتاد دكم معتاد مدبنا مدب دك حدا لبي كما يمسكم كم تودرو سلام كم تولون تتقرات إريك اللتن هتمن تايسي سلام تزرع حزب السلام كعاصد بحر سلوز غني نحنا وين كابتو من سلام نزرع سلام نعاصد كأقد دنيو توفوت رونا إكزاك حر سلوز غني حراي معنا يلوم نشي تارستنا من البات أكات عايك هون خيل هونيو سفي عد بلا أب كلتة أجندا تم تسيم بفلاي تم نفلتهم من دينا ده حركن قلتهم إذا أرسلنا نايلومي ناي كبور برزيدنت سياس أفورك قاليا إذا قال زي أنت يا تبل كبور برزيدنت أفورك أنت يلو مسلكم حزبن علمن كفلت أزلو و كبعد ما وصل أنا مالت صحي عربا بيشر رشيلا يلا وصل أنا مالت يلا سلمن تاي አርስተና በዚያዳ ግን አለው አብትናይ ፋሽስታው ያን ደኹን ብሎም መድሐር ሐርቲ ወላ ተቋመርቲ ደኹን ብሎም ገለሎ አንጻር ህግደፍ ዶ ገለዶ ገለዝ ባህል አብ ገለገለ ዌብሳይታት ያትሪ መብዛሕት ጊዜ ደቂ ማሐበር ለማና ትግራይውን አብ ኮሚታት ፖስት ገብሩ ወይም ምናልባት ነጥቃል ትርጉሙ ንፈልጦ ዲና አይን ፈልጦ ንሕና ኸአ በዚያዳ ነቶም ንፈልጥ ሞሊሽ ኃይል ድረዓና ነቶም ደይ ንፈልጥካ
መበገስ ክኾነና ብዝብል እዩ ብዝያዳ ግን እስኪ ኣንፃር ናይዚ ኣርእስቲ ተለኹም ዕድል ቀዳምነት ክበኩም ኖ ኩላና ሓደ ዩ ንዓቅምና ንፈትን እንተልኩም ከዓ ቀዳምነት ንዓኹም ይኽእሉ ግዜ ኣነ ስጋ ኣብዚኣ ድበፅሕ ምዝራብ ኣይፈትን እየ ቻርጅ ተዘይገይረ ዘይረ የብደይ ብኣኹም ማለት እዩ ስለዚ ኣነ ተደምሮ ንስኹም ኢናሕጂ ንኸውን ንሕና ስለዚ ንሕና ስጋዕ ንበፅሕ ከ ኣነ እየለኹን ስለዚ ኣነ ተደምሮ ንስኹም ንኸውን ንሕና ስለዚ በዓል ማማ እንታይ እንድብላ ንበዓሎ ቦይ ንሕና እብልኦም ማለት እዩ ንሕና ክንከውን ድሕር ኮይንና ተመላሊእና ምንባር ስለዝኾነ ቀዳምነት ቀዳምነት ንዓኹም ክበኩም እየ ሃይ በሉ ንኹም ትልሙድ ኩሉ ግዜ ኣብቲ ፕራይቨት ማለት ፕራይቨት መሰጅ ካብ ኩሉ ግን ኣይትደውሉ ሃይ ጥራሕ በሉ ሃይ ተይልኩም እኹል ስለዝኾነ ሓሳብኩም ካብኡ ክትገልፁልና ዝያዳ ግን እንታይ ክለባበኩም ሕፅር ሕፅር ኣብልዎት ሓሳብ ሓፂርን ፅፉፍን ክኸውን ኣሎ ምክንያቱ ንብዙሓት ሰባት ከዓ ክበፅሓና መታን ኢልኩም ኣይተናዊሕዎ ሓደራ በዚ ኣለዋበኩም ስጋብ ተሃይ ትብሉኒ ግን ጥዕሙ ሙዚቃ ምግባዝ ከዓ ስርሐ እዩ ምናልባት ግን ዓንተ ወይ ሓደ ርብሽ ነይሩ እስኪ ድሃዩ ክንፈልጥ እንታይ ኮ ንኸውን ድሃዩ ምፍላጥ ኣገዳስ እንዲ እስኪ ምናልባሽ ክንህቦ ኦይ መሊኦም እዮም ባደ ኣለው ሓራይ ስምኦን ሲምባክ ስምኦን ሲምባክ ስምኦን ሲምባክ ስምኦን ሲምባክ መርሓባ ስምኦን ከመይ ምሲኻ መርሓባ ከመይ ምሲኻ ከመይ ምሲኻ ዝግናውዲ ጀጋኑ ትሕሾ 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 ኣብኻኒ ኒኻ ዕድል መሃብ ኣብኻኒ ዕድል መሃብ ኣብኻኒ ሕራይ ሕጂ ኣብ ላይፍ ቀዳማይ ደዋል ኣለኻ ርእስትና ትከታተል ኣለኻ ዲኻ ሕጂ ኣጋጣሚ ኣብ ስራሕ ፀኒሐ ሄኑ ሓወይ ድሓን ሕጂ እውን ኣብ ስራሕ እ ዘለኹ ድሓን ዋላ ኣብ ናይ ፅማሕ ወይ ኣብ ድሕሪ ፅማሕ ትገብሮ መደብ ክከታተኸታትለራይ ስሞን ሲምባካ ዘ የመስግነካ ቀኒለይ ስሞን ኣጆኻ ሄኖ ቀፅሎ ኩሉ መደባትካ ከታተል ጅግና ወዲ ሙዕታት ኣጆኻ ወዲ ሓደ ልቢ ታንኪዩ ስሞና ኣዘየ መስግነካ ቀኒለይ ሓቢቢ መርሓባ ሓራይ ዶሽኬ ኬንኬን እዩ ዘሎ ኬንኬን ሰላም ከመይ ምስኻ ኬን ርሓባ ደሓንደ ምሲኻ ከመይ ምሲኻ ኣቶ ዶሽካ ሰላም እናብሔር መስለኩም ሰላም እዩ ኩሉ ኸይር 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 እምበዓል ኣርእስትና ትከታተለና ኣለካ ዲኻ ግዜ ክንቁጥብ እወጠው የብላንካ ያኻ እዋ ሲክሚክ ድበሃል የለን እዋ ኦኬ ካብ ባድመ ወፃና ህዝብን ዓለምን ወረ ክፈልጦ ህዝብን ዓለምን ክፈልጦ ዘለዎ ካብ ባድመ ወፃና ማለት ፀሓይ ዓሪባ ብጭራሽ ስለምንታይ ብርግብ ምክንያቱ ባድመ ውዒላ ሃገራ ባድመያ ስለዝኾነት ንዓና ስለዝኾነ ሎሚ ኣይንወፅና ንፅባዕካ ይንወፅን ኢና ኣይንወፅ ኢና ብጭራሽ እሳ ባድመ ንሕር ዘላ ካብን ዝሉ ዓይነት ኢልና ንክጠፍ ኢና ማለት የመስግነካ ኣቶ ደሽኪ ይቀኒለይ ምናልባት ክመፅኦም ዝኾኑ ሎም ምሸት ምናልባት ከምዚኣ ብዙሕ ኣሎ እንድዩ ብዛዕባ እዚኣ እቶም ምንታይ ንመስሎም ዝፋዕ መፅናታይ ንርት ኢና ካብ ባዕና ንወፅና ገለ እዮም ሓኸውን እዮም ዝብሉ ትግናይ ኮንቲ ዕላማ ንሕና ባድመ ወፂና ማለት ሓይ ኣይትመለን እያ ማለት ሃገርና መሬትና ስለዝኮነት ካብ ባድመ ሎሚ ይኹን ፀሓይ ይኹን ኣይንወፅና መሬትና ማለትና መሬና ስለዝኮነት ማለት ኣብ መሬትና ክንወድቕ ኣብ መሬና ንስስብ ስለዝኮና ሎሚ ከይፅባዓይ ትዘይዲ ታዝበላ ኣነ መጫ ካደ ካብ ታርካ ወፊላ ባድመ እዚኣ ዋላ ኣብ ሓንቲ ኣመራት ኣዛ ዝፈጣነ እዚኣ እያ ካደካ ኣቶም ዓበይቲ ኣዋትና
يمزقناك دشكي. Thank you دشكي. مرحبا مرحبا. هراي هراي برغتي في الصحية محاري برغتي في الصحية محاري كما يمسغي. مرحبا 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 خمين تقوم طبق طبق دحن دمسغي كلاتكم كاب لعد سقعة تحتي دعوهم دنا أشكم كلاتكم بحساو دامت كنيك أني أمين أمهم تزبر كير ما قزيهم قطر طبق هراي نقول لهم سلام بللي سلام تحت عم يقول له وتار اسس كتبت لك قوت اني هيك انا من قد اعطى الناس الامر بعد المسي بعد ما دعمو عند حرقه دي فينا لهم دا زغول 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 من اسي زغول دي قلنا دعمو انت يا كافل ان هي وقت من اسياتنا خفيلنا حجه كمان تخوينو كل احنا ولا خالزي تربيك دخلت نجر كفتن وتدليهم كمان حادث كمان تقعد بليل لأن حجين وتص وحين وتص. أوكي حراي أزيه مسجنك. أحلفنا عين الدنيا. حراي مسجنك بسيتي برغتي. Thank you. مرحبا. حراي. أوكي. تصفح هنس أجاي. تصفح هنس أجاي. مرحبا تسفى هنس أقاي كم يمسيها؟ مرحبا مرحبا حينوك سلام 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 دحان دمسيها تقلاب يرمز قل سلام بالناس كقراني عود عمت صوات أبوشا وعندي ظلوسك سلام بلهم هم أقول لك عبد أبوشا هاي بعد ما سلام مبلوخ اللو أرستناون بالعبا بعد ما يهد الله ما قل لهم عقو عقو بيمين مصر في الشيخ في الشيخ بللو هيا وچو من سماي وارسون داي لو مسلكا اها مشم غدلي كينات او ماي فون دي كن ظهر لني كايو نتو كيناتون كم دي ناي موزيكا فوتو مسلني اها كم دي فيرا زولو انا سناف يونيرو تتعان مش بيشن كوين كاج ستايل يا وچس تعرفنا يرنا ناطنت كوينو بعدنا جو مورزي ويانن دا جميروم بلاي لو من يا وچو اها كلا بل بدمو يعني ممكن انا حجي فيلو اجا اجا بدمو يعني ممكن انا دابا بنت انت لو ما اوتري هالله مو يعني ممكن الراي قزلو تصقاي يا اجي غير مكابي كذاش عندكم كاب عطت مثلا انا فرضي كاب من فراني يا حنتني رابدي ناي براقيت قال بحال لنا نجيب فلفراوتا أجي قطامي أو مستمع ولا ناي برجت بحالي نيران قط أبوني أنا أجي خمس كت من جيمان جيرا زباد من جاو تابور كدرو تزاربو لازم نبر أجي دخان من لعاد سراويت من زنا قط قبرها زيمان كت من جيرنا سادر في سري هيا مارا تيجي قالوا كل شال كبا خنكر كاتي ندب كاتي مارا تي بعد من جات سادر في استا سادي ما حالنا تدقيمو بريقة حينا نفلت ثلاث نظرنا بعد ما مخوانا ناتنا وتصبح والاخا دنبا قدامو دنبا بونجيل دنبا قرب كاب إدنا اي والسانيو اي حسابين زمت يحسب النيرا تعدير في مقصة الله وانيرا تاكيو تاكيو وجن تايو بعد ما في وقانا مالت اي اي توسني عاربا اي اهلوا مالتي فتزروا بغالا يخون كانتريون تايو إذا مريت ذل ولو قذات مريت نائر تراس نزوهنا مريت مسوقح فسهم ذيك إير نجاريو إير تا بعد ما خا إير تا قبل ثلاث دلائل يومين بعدين فلوس كان حرام دي كايو هو مالتي بقال قال حطوا جيم كايا جن صحيح كاب نبور كايدا إيش وصلني أبوم بويا تعرف وصبر كم الناس مراح ده خير فسهم هو بالكل جن لك كان الحدث نائر صحيح بعد ما إير تراويت بعد ما خينا استفدت
لازم أبقى تسمع زعابنا بلقعان طبعاً زعابنا مغاني نالوات نداي هو إنسلا ذاك اللي فلت بلطيو جيت مستسو السيو ناتنا يعنا حواروس ناتنا فلت غنات يا رأي مالوتو مثلنا أنا همي حاك غاسيو الرأي أزيه إمسقناك يغني اللي وتسقهي يغني اللي يغني الله أوكي thank you الرأي اوكي سامي سامي اوكي اتم حدشتون كدول لكم ايه سامي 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 دول الليل كاني دول الليل كالهو سامي سامي Please leave a message. Okay. سامي سامي سكيت ولدي حج قرم حج قرم كنزي عن داي ديلي كنزي ايت بحال درب الله حج حجي نابتا كيت ولدي خاص قروكم يتم بر قرم اتو تكيت ولدي اتو تكيت ولدي مدول دلو اتو تكيت ولدي قتت مالتي وخال الزر اربع اوووو العال ابي ما اتو تغيب اتو تكيت اجي مخدول لكم يه تكيت ولدي تكيت ولدي دعان كنت صبي ناتا دول لنا يفلتني بزوح قزي يدويلو ناتا يفريندي سانحا مثلني بزيادة قل اوكي هذا هو بأقوى خلقه ريقا حيث اللقاء نيرو سوا سوا سحلوا سوا ناو حلفوك مي ريقا دا حازي خبت مالي روبا سوا أسي أسي يا دب الله روبا سوا أسي أسي روبا سوا اسي اسي وناي دول كان حراي سكين تايب لنا لو اتطول ده هينوك سوري ام نوت ات ورك ان كالكولي ليتر ثانك يو سو ماتش اوكي اوكي اب صراحه سلا زل لو لنا لو اتطول ده حراي قالو اتلهم كمان هاي بولنو بولجي اتغزي متان كنت قوملو دلوكم اجيباهم نس نسحجي دلوكم حيالت انتنا دلوكم اللقوم اللخن ها كابز استفلي حساب كلكم تدخلوا سبات ونالكم بزياده انا عاي شارج قبره نسي قندي فليد بلا حساب كل لو فليد بلا حساب دلوكم عدلكم ابي اللقوم ده ابي لني اللقوم ني اللقوم اوكي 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 ومن طايره موسيقى اسمعكم يا مالتي هاي دبليل لذي سي
جنا ها شارجي ما اي ملاخو ملالني اوكي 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 كميم سيغا مرحبا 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 الحمد لله بسلامه وبركاته ولدي قشي قشي بركاته ولدي بعد حال مصاحب اهلا وسهلا اتحمل لكم كما لكم انتم تفطاتي دحلنا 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 بعد حال مصاحب انكم بعد حال انكم بعد حال انكم بزخوانا بغانا قائمة لكم بسرحنا تفينا حنينا خم يردانا في لكم كلكم بحبرة كل خير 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 حبيبي حبيبي خير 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 كنديك بعد أترينا الله خف حشوات قطنا ودأمتنا هالكات قدسنا جرم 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 والزمان بين كذا حط المترا شو خانة جدا مبر هوني حراي انت تبنا وزير استنا اوكي انا كنت اي كل مدل خنيري كم داخل بلاد انا حتى اسفهان اسفهان سبات انا سلالي عاقب لي ابو غلو هون قدمي تودي مسو بتعمي دسحبنا انا بكل نقول خزارة ابو غلو لك خمزي بقى أبو خلا بقى كله فز بقى بمباري أرق رت ثلثني ظهر من زرابو خمدي وساعت من تاكي بقولن إجن تاي خذل أنا كم سدوا بولاي بقى نحنا تي كم تي بس دلوا بقى لو ترجو ما بيلك أسويلك كم دس ولا كخذر بيا زي كونا تجرينيا كبعد ما وصل أنا مارس هاي عادي بقى مارس قبل كله نسيو كأنتي تي مغزا امريتنا هاجرنا بايتانا سلدوكوني تابو خنوص اين خيلن اينا ولا عمد خمز مصالون جيرون كبرون تفتنو جن نحنا اي نحنا سلدوكونا خنوص لدين خيل زبل زربا اينبر عربو غالبا تغرين يعوسي تاكون كان كم دولي اتكان ابدية كاتو صدو عمالك يجي تابا دم نحنا اي اخاب انتي نحنا سلدوكونا نحنا مخانقا اي ترخاني لذي نحن عيلور بعثنا تغير لا نصوص له دخونه يو نحن حاول لا إمرج بس عالم تقول ده لا خمس نوري هذا لنا أنا عالم رائع وين عالم مرجت نوري هو لنا في I don't know سمعين مدرني سمعين مدرني إذا عالم بعلى خمس سنين صحب صح عالم حقني عيلور زو عالم كعمل لا زخل نوري هذا لنا كم زنوري أزلنا نسي عالم ملوك خطل مستارحي مستارحي تمهز نسي محاذو خطل عزو زيك على التعالم نسي نسي محاذو غريفة نسي قذيو خطب كسو ويون قذيو خطب كسو مستطاح زنعو كم قبلين يا قرار تقروب ونوري أزلنا نسي محاذو نسي محاذو إنا برد خرب زقبو كم قيدة حقي ثم هيزن أب عداقة مصورة ده كاب عداقة جزية خمسة صحيح نتوز جزء عزة عالم كم نري هذا العالم مستنكرين يعني عالم دي أفرار ده مستنكرين هذا العالم
يجيت بعد ما أنا هنا بلك أنا هنا سلوز خلنا نزل عالم كأنا هنا خوني بتنبيت ما يلا زينا كهرجة فجفيل كا ناس كاسميت خوني الكل كامس بايكا أبجزا حموش كون كامترا هذه أبا عقمنا هذه أحنا بلانا كل مالك يا مسجنكا أزي مسجنكا بركة تولد ودي تولد قشي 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 بركة غني لي قدر قدر إذا ما رح أرح غني لي تشاو حراي بزحات اللهم صل نحجي اوكي تسفايو سنكاي تسفايو سنكاي تسفايو سنكاي الراي تسفايو سنكاي وني اللخان الراي بضاي عردي مرحبا بتعرض خميم سيخا عندن سيخا خميم سيخا كم ذات رئيني تصبق لحندن سيخا كل سلام كل سلام يا كبر الله يغن كاتاتل لنا اللقاء ديها يا كاتاتل الله الرأي كاتاتل الله ورسينوكا اوكي قتل جميع بير استمتاوي نخلهم خاتاتل مدلنا مدبتك حادة لبي عمس مرزلو اللعنة فتحتي سلام بللي سلام تخات عام وللو مجم تحقوسي أنتم مسلولومي. أوه جدًا ها مريت كبرتي ومريت من دهارك العيد ودعمه جدًا يو ها. الرأي تصل. الرأي أنا يكون بريزنت إيشافا فوركسي. بعد ما وقت أنا مالت عربة مالت يو من كله. هذا مجمرة بعد ما كندي مريت ناي زبيرترا طب كنت الزون تسع عشر سماتات كفلو خلو نسلة من تايم تسويهو وي نسلة من تايم حاليفهم نسلة حلال مريتم نسلة هزبون كل من يوم حاليفهم ازي عشر حتى الاف يوات اقوار دانقات كفلو مريت مجمرة مجمرة كلو واللي بيجي سويتو تحقن مريتو تعقن كي ذكي شو عيدك سليم نحن أزبير تراغاني إتي دعلو مريتنا تحنسيتو لك ملكو عمس حازة لك إتي بعد ما هون نحن مريت يقوار دانجاس تخفلو مريت لزوغانة هور بريزنت إيشا تافور بخاني تاب بعد ما وطينا مالت رحايا عريبة مالتي وقبل كله وعلنا حذرنا بعد ما انت بحالي انت بحقي على ابن مخانو زي ترفيه مريت نودبات مريت نزيقات السلزغونة قال بغالو كترقوم كله مريتنا قديفنا وي مريتنا تحديقنا زي كيشنا اين حذر مينا نمباليو دي والبرزدان في كاسا فوركي قال بغالو زبولو مالاتيو حجوان بعد ما أكبر دانجاز تخفلا مريت لدغونة مريت البيئة تراوز لدغونة باتي بلتك أنا حكوك أني بسلمس كرولو مريت لدغونة حجوان تمدفرة أدري كاب مريت هي أبسوماتاتنا لدغونة أكبر دانجاز تخفلا صدر تغونون أين فكرنينا حجوان ذكي سنا تسيناون مريتنا أم مملاسن مريتنا أم عكابن أم موحاسن كأني دلواتنا لذي اتي بول بريزنت ايشا سافر كزولو قال حق زرح ايفونا جوان بعد ما ناتنا سلزغونا قال بعد ما وطينا مالك
لكح كمتي وبزن يشاف الزوال صحي عريبة مالتي رزي الجماعة تزربة تزربة زي قدس مقدمي تراح دمرت قبلنا يقول له تقوار دنقاس تخوف له مريت كنت سرع هذا الخمال زخدنا ايقونا نغي كيد كهاني دلواتينا لومي كم تمالي شك ما عن تانات راح رزي دقيمة يمسقنا كاخر تبرو مقوصر نجاقانو سوماتاتنا يخد وطو عواتنا حفاش تنكيو بزعر دي غني اللي عواتنا حفاش مرأي ود أمان ود أمان ود أمان ايت عامت كان وي كونكشن كوريس اتكالا الو ايوا داما دايره بغا يحل هذا طويك مرحبا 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 انا حد اسكو عليك وحيدني قصلت راه انت حساد فيتك الله ده قصلت راه السلام يا اخي غني الله ولا حمزه تري ان دلنا في الشيخ الشيخ نبل دي سايبلك راهي زعما دوك حوسنا فم عقر قرد وني اتدباني راه عند عندنا عقر قرد بلو تزيد بوري رزي رؤي نعم ديني رد قدم نصبه مالنا و لا اگر دیدم پس بذار بذارم بریم دوم لیلیم قبل لو جنب دهان حاشیه‌ای کمر پرس دیگه آبادی زورس دادی مارت کم تهدید کم گل کالی بخالیم زورس و مارتی زمانی بعدم مارت آن دست نهایی فوت کنه تا بعدم مارتی بارون کم اول نه لاو مریت کون لاو مریت که سرعت خطا سب کوفی ابدی مریت تو سرای کفن هکفل نام مارتی آرادی لیتی یکن کفی جدي ينوح يحسر مريضه وإذا مريضنا مخانوش كذا أن نعيم كبادن وقنا مالت حي عريبا مالت بحقلي بس كينا نحق عالم من كرت أسرزق أنت أمامينو رؤي سرزق هذا بس كينا نحق عالم كرت أسرزق إلي سرزق مزيلو مالتي حسر بدلا مالتي بس كينا نحقو من بس مرزم حيلو من حسر درس قومي سفلتو زباو مارز كل مالتي حسر أوكي باي يمسكناك نريد نريد ثانك يو اوكي يلا نبدأ اوكي اها اوكي الرأي غني اللي قدوشات أبيد السكرين زي هاني لا إيه هاني لا أبيد اللي خطا ود محور لما نو هاني لا شام تسكمي مسرعة هلو شام تسكمي مسرعة سلام سلام هلو سلام سلام هينو كمي لها سلام دلها مرحبا مرحبا كل سلام يا حبيبي شام كمي مسرعة قابير مزقن سنة سنة كله سلام ديك بكمي كل سلام يا حبيبي انت هيتب لنا عرصة تكاتات لنا لها ديها هو كاتات لنا لها اوكي هاي قتل اوكي طب
أجي إذا زعبنا أي سياسة فوركي تبعد موت أنا مالت زبطيرو تزارة بلا بغندي أنا زعبا بغنين دمتاي كوم خنزولي حاتا نعم خنزد غا هو على سور كلام هلو ما عندي هو هو أوكي طبق أجي ولا عندي أنا نبعاوي نقدي ذكي أخمتا مثلا هنا قلنا يتاويان حواتنا كلنا بنت حبشة بزغنة حواتنا ذكي أخمتا مثلا ولا اتزلوا سرعات أنا عيدا قفو اتزلوا قن بسنا سرعات كم دي تقبل كان إذا نخاف نزعات إلمين قلبهان تطبق اللي انت سمعني أول الكاميرا في تطبق هجي أوكي أنا أتي كابات ما وطنا مات دبت كل قدي أول حزارة وصلتي كل قدي تهري تتكم نبوريو النسبات مرانو خونومو حضرة مرانو خونومو كومو خطبت قدن مرادي كل قدي أبحاد قدي نبرة تاريخ وتا أبحاد قدي نبرة ألامة ده العالم كومي كحكاية زي كومي كحكاية نبرتي مش قدي أتي زنبرة قدي يسأل لك أخو القدي زنبرة قدي شعو كومو خبرت خالة انتايو عبد الحجيخة انتاي كقبرة لو زي أخدي بعلو بريزيانت سياسة فوقي كم اللي سايد ربوا بريزيانت بان اللي لنا قل زي تمتع بريزيانت ايكونان قل زي كبير لك نولا تاقر تعالى لنا ايبراد باراجة اخا تم اقر مثلا واحد بذل الله فروبلي ناس كبير لك ادي من مباد زي قلت اندي بعلو كم اللي سوز قبوهي او تحب باوي عانت اكايران مقدم جس بذكا كبير زي قلت مش تراويكا ايني تبعالكا خد قبر زي كل قبر زاروني أجد داسي أبزقني عند كايرا ما تدري شو عز نظرها بناي بعرف فخر عن تحريرن لولين زغاء كحرف مثلا أنا دعس تجي على في مثلا لما أنا حلق من السكة نعطوا بكان وزلكة هالراي على في خامس إيكا أوكي هالراي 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 you welcome اوكي حنسب عقل قبر تم تصرف دلو ده حنري امس دلو عقل قبرو حنسب عقل قبر ابو الوالي اللغو اوكي شعبت كده انا شعبت كده انا Please leave a message. Okay. All right. Okay. مكور ودي دبلونا لنا حنساب على قبره. Okay. مكور ودي. مقر ودي مقر ودي الو سلام مرحبا مقر ودي كم يوم سيخا سلام يا الغبير مسجن كم يوم تيوم سلام يقولوا تتكاتا تلول دلخات حتى سلام بلالي سلام بلالي نخلهم دك معتاب دك حدين بدكي مرحبا نخلهم سلام بلالي سلام تحت عملو خلو تحت موسيقى تحت بلا اوكي اوكي جانا عدنان ده تحت بلا حقايد حان زي امي من نظام انتاج بحد بتمسوا سلام دي خلو خلو عندهم سلامي مرحبا مرحبا راي كتل كتل تعرفتكوا حاسكوا عندنا هو ده حنا رستخ نقرأك قد ننوي حمتات سي كور برزيدنس سافور كنتاي تزار جنو من مسلكا كباد ما وصانا مالت سي صحي عريبا مالت يلو هزبن على من كفول طلو ويلو اوكي ها سلم انتاي واه
ده حنتا كبر برزنت مصحب عبد الله مجمرة أتا عم خاندة تزاربا تاج أغوار سدي مراي ايكو شام دقيمة كبكة عدل شعبت هلا شعبات كده انا خميم سغا ويكم يمسغي حرام عليك اقوالي انا سوديكم اوكي مرحبا مرحبا طيب اسم بيتكي وا سميري شو ودي غير كتوعي كان هو ما شعبات سمو ودي دي سمو قاصل زي فلق كان خلت يتوعي انا تغني لهم كل حاجه الراي قصلي يا رس يا زاني رجنت فوتر وكافوتر بلاص اصلا مكياتو مريتنا ثلاث عام تبادير زغلو تنكيرو عويرو نجا مريت تقاري تبدو مريتو مو بدحريو مريتو طالعي مو تشوفو قطلو مريتو ايكون مريتو قطبا ايكون نبادي ما قطبا بحجو نجيا مريتو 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 مريت
ليلان يا زياد سيبحك زربة وصحي عاربة مالك زبت إلوة لك أول زبت أي تتربني أخا بعد ما إلوان ورد شيء جزيز نتعطف دعاب أي هلو الأنبري هنا وعين حجرنا مريتنا إبنا حمسين لك فلوس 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 غوان أخا مرحاسو أي عاطفني وبحجون نستايا لك عزربو وتخذك لك قال ما يترجمت ودعو فرسي أوكي حكا بحكا ثلاثة زارة أكوانا تنعان كسالة ونسحر جزيزون فسلانا خناصينا يا قنيلي ثانك يو يا مسغناك شعبات كيداني ثانك يو اوكي ربا سوا او او مرحبا ربا سوا مين سيغا سبو Sorry, No, don't worry. That's all right, Raji. That's all. Hello, you doing well? Navahadi? Navahadi, no, Navahadi. All right. Salam, Shahai, look. Salam, Salam, Rubasawa. Salam, Shahai, look. Okay, that's from Agaishka, Mahabadik, Hadidun. سلام بالله خاف سمعنا هم هو سمعك الله هو سمعك الله هو سلام سلام بالله أوكي من أربعة قدم نبتي سويها قدم بيوم من أربعة حد دعوة كبر وزير مثل ذلك دعوة خبر لي وزير حبا مويلو ناتو ايدنتي ناتو من الناس وين ناتو تبرز يكلي سو دعوة نزيوم زارو ولا مدري اللي أيقونه هذا نجار داربو ديري دلوقو قدم من أفتان أي البريدنت تزاربا مقتاوي أول تدرنا ويد ما ميليتاري ميليتاري كلتا ميليتار تاكتيك ميليتاري تكنيك زبانو خجيتي ميليتاري تاكتيك زبان وطردرا ويساينس وينو ويد ما آتف وينو كميجير كان سراوي تحضرو نعاد علامة مالتي ودي تكتيكي نعاد سراوي يحبك أنا خميك أنت أتحابي قوي يحبك أنا نبحث علامات شو أو كله ويت مالتي تكنيك بعلمة إن سراوي تن أتوار سراوي تن أتوار أتحابي كا كميكير كا سلاحها كتك سلاحها تدخل من سعر كاسوسيني وهجي أب كنتات ناي إيرترا ناي إثيوبيا ناتمثلو زوم
قربي تايد عجلنا إزوم قربيتنا ميلتاري تاكتيك ألوهم ديو ميلتاري تكنيك ألوهم ديو تاكتيك ألوهم ديو أبزنا مبنى أسران حاجة تخلى زمن أم مبنى أسران حاجة زمن سيكم أطلع كينا تونا إكراعين تبدي حينة ميلتاري تاكتيك البلزي بلوز السراوي زلو فنجتات سراويت رجيتها وديك كمستان أمزع عينة بمع بلاوي سراوي وهي مع بلاوي في ناس أكيد كا تعرف كسوس انحساب زي ما عندنا وهذه إيش بفعل زرشة أيو أشوار من يزبي جوبي هاتي بجزاء كأيو أشوار من أسران أربعة تسعة أربعة سبعون تسعة في ناس أدنى مجمعون درس هذا كأيو براهتين لجي أبزوه نتاسي رأيها جاي عينة عقلي اللوو انت عينة أشوارن تراويت اللوو أجداتي من أربعة مزلوو أشوارن هزبن زلوو أشوارن تراويت كمكتو يخليه تبتونك من أربعة وانك حسبو ذلك زقت الدح ويدمنا عينة نكسبك اللوو جي دون تراتيزيوم أبصد قال لمن يخلمون الزوق حقو الزوق زلوهم سبهم زي فلطول زيزو زلوهم سباتهم كم دي ليتهم نهيزي علالهم كم دي ليتهم شيء وبرقروال زغولو مثل لايد ما أبزو كنات زي حدا تي كان دي علامات نبرا بتعالو قاني يرسلح تتاح ما مفتن مستخياتنا عبيت غريكا حلمي ينمكفح هو حاليكو دماء سكاتات أبزعلي أمحارون أورومون زنبرا نتمن سيء وحبيتات بسراوي كناس أقربي عندنا كابس وريرنا لنا نتمن سيء نعي أمحارون أورومون متقا نعوهم تشكلت عربان تيجيو حدا بتعادوا قلنا عنا فدافو منهم بس يزمان أمحارون أورومون جمال نتيجنا شيء وقف ودوي على ما قالت أحد من حبي تقرأي الله بيهين كلاس ما زهريف ما بيجي أبو كم دعين السبينا نحن مس أعمنا مثل السبينا ومودمان أنا من سي سراويت سنتايو أبو كيف ناسني نايب حكي في بقينا ذكاية سب زسمهارة سبي كل لقو حبرة سبي جيرنا أبو أم بزعبا سلم سبكيار زي سلم سبكيار وزبير سب زلوهم سبي جيرهم بقينا ذكاية مواجي معنا ميليتاري تاكتيك ميليتاري تكنيك اقداس بوين صعبو عرفي تجي سمعني لك هاي نقطة لو سمعك الله سمعك الله غزل تجي عرفي اقداس بوين صعبو مالك تجي بريدنت انتاي لو تزاريبو افتاوان اتيا كبادم وطانا مالك شحاي ميتا ايدبرخنا مالك تجي تجي قال بقالا جوز داسب انحران لو قلب قلب حي إسؤال على عالم لخاوي حكي حي كتر تعرب أجي نزع عالم لخاوي حكي تخير اللوجي سهلا أجي سلام انت يمكن بريزيدن فمزخ برسو سلام انت إذا ضربات فيوا خاتم أجي أبزي بوليتيكا ومتقسي وميليتاري متقسي كعلم نمنتايو أبدي هنا كذي ديوس ده كان بسينا من ألقات عكاش كان حتصر أبو الله مهناته تكذي خن كتب مطان حرق تجي أبدي كبد موت أنا مالت حي ميت عجبر خني عسل لزي دهلا بيتيو كاز اللوهم سراويت مولغو نباد ما خمسوه كيريو الله عمدي هو سمعك لو غزل نباد ما زلو سراوي تقريبا من بعد ما خمس وقتي. هذي تبقى ذكائد هو بوس باس. نعسب كنت زعينا. أب عسب كنت زعينا وهي أب سراوي طب ما أب عسب. عسب كنت زعينا زبن. هذي تبقى ولكن كاو حالك تتقوم له قدامي. أجينا أنا عسب كنت زوا أنت تبينا. عسب كنت زوا أنت زخول اليوم. كنت ما سيدا. هذا مرة لوي ما سيدي أبصر أو يكن هذا الزمن زمن تعلو قال جنبار يقف حكم على نايدر زمن وورو حي البحر اللو بالبحر ول قال جنبار خطة كافي تجي تجي أب حسب كتك تعكيمو زمن برا سراويت بس أب فرديدن تزاربا نتامي فرديدن تزاربا سنيك نمكنا علينا زبل
دنقر على حساس سبا قالتيو ملو سراويتو نبات ما خبص بوش جيرو هجي الدليل ميليتاري تاكتيك حجي زيا زيا انت لو مسلكا حصر كبل متى انت حساب صفوف نحصر اللي سوا لا تبل الله مشركا ساتوبنا سوا ناو سو متانكم وصو ناو دي همو غير تبل الله حجي نصر كون الله سمعي نو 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 قومو مالتا يكون سترا يكون عادت تايو ننتاي نحنا ننتاي نقول لنا مسلكا سلمنتايو كبور بريزيدنسيا سافورق خنجي اتزاريبي انان ودرنا حصار نصخفتن اوكي اسو اب حكي راكلنا نحط جلسه دليفا في من افتنتايو بعد ما لولاوي قصات مريت إسرائيل لولاوي قصات مريت إسرائيل بعد ما زيت أبرز زيت شذر لولاوي قصات إسرائيل هجي أب لولاوي قصات إسرائيل نسا ويانا نانا يلوم كنا أبقبضو نوزا عينو تابتاك مريت تاميتر قصانيا زخم قال لولاوي مريت كا بس حدو قند ما أفريكا ويان عند هاجرات أفريقيا بمجزء تاوي وعنات قيودات أبزقنا له ولا يحزوا بعد ما يوت أنانا لنا هالشي تايو من أول ما فيزيكالي خلوه كلهم صم جن بهكم من تعلم نحنا ينزلنا ده سواك سابيش تحمو مندر بسنك بعد ما جن نزوم قربيت ما تحي عريبات مالا بسنك بعد ما نشترى التايد ووك كناس نفسيناي عزق فيه جوه مالو زنريو زلنايو من الوقت زقولو عبي جبكة تفرسيتو زلو ونسات صعبين ناي بعد ما هنا اجي بعد ما البرزيدنت ازارت قلو بعد ما مالت مولاوي تقزع ارترا مخانا لمقلاسي زي قدس بحيلي حازو وعي حازو مرين بعد ما قريسو ما يوصلوني سكيمو ما يوصلوني بعد ما افتاد الله تفرنيح Thank you. فبحد ما خمزاز اللوا كوينو ما ينبروني تجدينو بوسيو هجوان تدارو عبناي أمريكا يقول عب عد انجليز زبابروو آخيبا كباد مخلوة تعلنا زبن عرسون خبقسو جميرو مانو وشين كباد ما يوصانا زي يوتي Okay. ناتي مل Thank you. أزي مسجنكا يخلفوكم اللهم هناك تجزي متاكم قطب إليه أزي مسجنكا قنسوا All right. تغزي سلاز غزه تغزي حق تقم لا كله تدبل كمون سي تداغاغامه تداغ انا نسخ من حدا دينا اول حنت عيني يمسخهم لا انت عينهم مسخهم قال لا مشاكك كلت يند مرن شتو وديا مالتي حراي ام بعر زي قال زي من البات ان انت يمدلو خمسلكم نظام كباد مو وصانا مالت صحاي عريبه مالتي ابيد قال له حجي بعد ما خند زعمت ويا نخوفي الوخ خند زعينه دوق اسوا زغن زغينوا ايكون اند بادنه اب اديس ابابا استحقه نبرت ناي حزب ايرترا اب نازريت زولو غزا ناي حزب ايرترا بمنم تامر ناي ايرتراويان مخانو طراي كنفلت زلنا نعشاي موصلو خون كمز بعالو تصقاي كقول صنحو ودي امون ديو بادما لئلاويت مريت ايرترا د امبر لإلاويت مريت إيتيبيا خوينا أي تفلت قد كونونا يتخيلينيان قنا قد من ملكات دوب كي ترفل إلاويت مريت ناتنا مخاني إذا خلات شوكوار دانغا تقفلوا كبور بريزنسياس أفورقها نايشو يكونن مدفعا زي مدفعا مقتاتا زي مقتاتا نايكونن بمنصر بولوتيكا هنري أخلنا سفح دولو أعمر دولو أنكو قلت سوز أنيحم نايلومين نايصبح يكونن دلو تحطو نايدمس ولدو تاتيو بعد ما نايمن نا إريترا لولاويت مريت إريترا خاب كونه لو مو خدفونا خلو صباح خدفو من خل مقالة نات ناديا مقالة ناتومي ناي محبر لما نتقرايا حانت مع التوكوان مقالة خيدنا نهاتنا خنقبر اينا اين بلنا نحنا مخناتو اين ناتناني ولا بحايل انتحزنا ايوم الادي ولا بحايل انتحزنا اين ناتناني ما قالين دحر حزنايا وقحوا صبيحوا
ناتنا مريت يلوم دحر محبر لما انا تقراي تزاريبهم وناتهم يحقهم نزيرو الدوغن انتايد مسلو ناي حيلي ناي شعو معالت وصانا مالت كم زناي عشا عشا سي قبط اس قعد ودا چنچ اس قعد ودا اس قبط اس قعد بال مسلال سراوي اس قعد ودا او تطو ديبل نايد مسلو انتم عششو وطا الدراو مودا يكون لك زي سبر رؤسي ام دحزوه خمز خماي كما هم دي كونن ويزان كم زيلم دزارو بي كونن وطا الدراو مودا يسغل كا كونن سقع قبط ادو دا سقل كا كون كان او سراويت كا تهلق بعد ما قل للاويت مريت ايرترا عالم تبلا اي تبلا او ناتنا ناتنا مخانس لو نفلت كاينا چوغوار الدنغا خفيلنا لا بحصر دبلا قال كو برزنس افوركي بعد ما مالت اكل ايرترا مريت ايرترا شرميم كا قرميم كا ايجيت ايلوت بعدي ايزمتو ايزمت ناتناي እዚ ብምባሉ ግን እንታይ እንት ተቆምሉ ካበዳና ባድሞ ወጣና ማለት ፀሐይ አሪባ አበይዳ አላህ ሐጂ ዞም ታየም ሐደ ሐደ ግዜ ተም ደጥ ማህበር ለማን ትግራይ ገለገለ ከአሳሰይትና ተማሎ ጠላማት ከዳዓት ማለት ይቁል ግዜ ጠላም ከዳዓ መስደርግ ድነበረ ደርግ ምስጠፈና ወያነ ወያነ ምስጠፈ ኸና ወምሐራ ኸይድ ሐጂ ኮን ዳበለ ይድኸይድ እዚም ደቅ ማህበር ለማን ትግራይ ደቅ ምልሻ ስርናይ ካድ ባሉ ለውና አብዚ ገጻት ፌስቡክ ሐጂ ብብዝሕ ለንቀናይዞም አንጻር ሂግደፍ ድባሃል እዮም ክሰድዎ ቀንዮም ነዛ ቃል እዚኣስ ትርጉማ ስለዘ ይፈልጥዋስ ንነብሶም ኣይፈልጥዋን እዮም ማለት እዩ ስለዚ ሕጂሲ እስኪ በዞም ሃብታማት ተመክሮ ዘለዎም ኤርትራውያን ክስምዖም የለ ኣነ ነዛ ርእሲ እዚኣምፅ እያ ክቡር ፕረዚደንት እያስ ኣፈወርቂ ነዚ ቃል እዚ ክዛረብ ከሎ ባድመ ኣካል መሬት ኤርትራ እዩ ልእላዊት መሬት ኤርትራ እያ ካብ ባድመ ክንወፅእ ንባድመ ክንህቦ ንባዕድካ ዘይሕሰብ እዩ ስለምንታይ ዳኡ ኮፍ ኢሎም ኣለዉ ንዝብል ሕቶ ንዓሻ ክንምልሰሉ ግን ሓደ ሰራቂ ኣብ ገዛ መፂኡ እንድሕር ኣነ ሓያሊ እድብል ኮይኑ ሓያሊ ከዓ በሎ ስጋዕ መዓሲደ ሓይሊ ናቱ ግን ዕፀዋ ሞታ ገዛ እታ ገዛ ምስ ተዓፅወ ተሰራቂ ናተይ ይበላ ድሓን ካብታ ከንሸሎ ግን ኣይወፅን እዩ ካብኡ ወፂኡ ድገብሩ ዓቕሚ ስለ ዘይብሉ ውዒለ ሓዲሩ ኣብኣይ ክመውት ማለት እዩ ንባድመ ናትና ይድብል ዘለዎ ማሕበር ለማኖ ትግራይን ዕስቡን እንድሕር ኣሎ ኮይኑ 14/7 ማጨሎት ዝበሃል ኣለዎ ኣብ ገፅካ ከይድካ ንጎጃም ወይ ከዓ ኣብ ኣባ ገለመለ ሃሎልያ ምባል ሕሸኩም ማለት እዩ ንሕና ኢና ንብልዎ ባድመኻ ናትና ፀሓይ ዓሪባ ኣይንወፅን እዎ ንውሉድ ወለዶ ናትና ኣካል መሬት ኤርትራ እዩ ልእላዊት መሬት ኤርትራ እያ ባድመ ባድመ ዘይኮነ ካብ ቶምሳ ወፃና ፀሓይ ዓሪባኻ ክደግም ኣኑ ካብ ቶምሳ ወፃና ፀሓይ ዓሪባ ማለት እዩ ቶምሳ ኸናይ መን እዩ ቶምሳ እውን ልእላዊ መሬት ኤርትራ እዩ ኣበይ ደሎ ኬድ ስጋብቲ ናይ መወዳእታ ደሎ ናትና ላይን ፖይንት ደለዎ ሓፂን ተተኺልዎ ደሎ እሱ እውን ልእላዊት መሬት ኤርትራ እያ እታ ቶምሳ ትበሃል ወዲ ማሕበር ለማኖ ትግራይ ክፈልጦ ኣለዎ ኣዴታት ማሕበር ለማኖ ትግራይ ክፈልጦ ኣለዎን ኣቦታት ማሕበር ለማኖ ትግራይ ክፈልጦ ኣለዎም መራሕቲ ማሕበር ለማኖ ትግራይ እውን ክፈልጦ ኣለዎም ስጋብ ቶምሳ ግን ልእላዊት መሬት ኤርትራ እዩ ካብኡ ገዲፍናልኩም ማለት ግን ፀሓይ ዓሪባ ኢኻ ክደግም እያ ንሕጂ ምክንያቱ ናትና እቶም ኣጣቃዓትን ኣዳኸርትን ናቶም ደቂ ማሕበር ለማኖ ትግራይ ዕሱባት እሱውን ሕጂ ክትፈትዉ ክትፀልኡ እግሮም ክትሓፅብዎም ትኽእል ኢኹም ክትውልውልሎም ትኽእል ኢኹም ኣብኡ ኸይድኩም ከዓ ምስኦም ክትዕልሉ ትኽእል ኢኹም ልእላዊት መሬት ኤርትራ ግን ናይ ኤርትራውያን መዓስ ወፁ ባድመ ካብ ባድመ ወያነ እሱ ንዝምልከቶ ኣካል ስለዝምልከት ኣብኣት ኣነ ክዛረብ ኣይደልን እየን እንተ ሎሚ እንተ ፅባሕ እንተ ድሕር ፅባሕ ግን ክወፅእ ምዃኑ ግን ክተኣምኑ ኣለኩም ቶም ዘይተኣምኑ ክትፈልጡ ኣለኩም ቶም ዘይትፈልጡ ክትርኢ ኣለኩም ቶም ዘይትርኢ ክትሰምዑ ኣለኩም ቶም ዘይትሰምዑ ከዓ ባድመ ስትረፍ ቶምሳ እያ ትብለኩም ዘለኩ ቶምሳ ኣበይ ምዃኑ ሕተትዎም ነብሓጎታትኩም ክንዲ ጋሽ ባርካ ዝኸውን ኣለና መሬታዊ ጥራሕታ ናይ ባድመ ላይን ድርእሰት ዘይፈልጥ ኸውን ንእሽተይ ቦታ ያ በፂሓትና ብልኸውን ክንዲ ጋሽ ባርካ ዝኸውን ሰፊሕ መሬት ኣለና ናትናው ስጋብ ቶምሳ ይደሎ ጥብ ድበለት መሬት ኤርትራ ንኾነ ደም ኤርትራዊ ዝነጥበላኻ ናትና እናማትና ክንወርር ሓደ ብሉፅ ከፊልና ኣይንፈልጥን
ብሉፃት ዝተኸፍላ ጥብ ዝበላ መሬትና ከዓ ኣሕሊፍና ንሞያ ኣይንህብን። ስለዚ ካብዚ ቦታ እዚ ነዚ ሂብናዮም ማለት ፀሓይ ዓሪባ ምባል ይቀልል። ስለምንታይ እዩ ተፈጥሮ ኣይቅየርን እዩ ተፈጥሮ ኣይቅየርን እዩ ተፈጥሮ እንድሕር ዘይቅየር ኮይኑ ፀሓይ ብምብራቅ ትበርቕ ብምዕራብ ከዓ ትዓርብ እወ ባድምኻ ኣካል መሬት ኤርትራ ስለ ዝኾነት ንወያነ ኣይትወሃብን እያን ምክንያቱ ፀሓይ ብሰሜን በሪቃስ ብደቡብ ኣይትኸይድን እያ ተፈጥሮ መሬት ባድሚ ከዓ ናትናዩ ዝቅየር ኣይኮነን ሎሚ ናትና ፅባሕ ናትና ድሕር ፅባሕ ከዓ ናትና እያ ልእላዊት መሬት ኤርትራ ካብ ኮነ ካብ ዝወፂና ማለት ከዓ ንዘለኣለም ፀሓይ ዓሪባ ማለት እዩ ስለዚ እዚ ዩ እቲ ጭርሖ ናይ ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ከዓ ከምዝክብሎ ፀንሑ ብፆትና ቃል ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ሎሚ ይኹን ፅባሕ ድሕር ፅባሕ ንውሉድ ወለዶ ናይ መን እያ ባድመ ባድመ ሓላል መሬት ኤርትራ ጨጓራ ዳንጋ ዝተኸፍሉላ ጨጓራ ዳንጋ ዝተኸፍላላ ቀያሕቲ ዝሰንከሉላ ቀያሕቲ ዝሰንከላላ መሬትናትና ሓላል እዩ ባድመ ካብኡ እንተዘይወፅዩ ንዑ ይኸፍኦ ኢሉ ክቡር ጀነራል ስብሓት ኤፍሬም እንተዘይወፂ ካብ ባድማስ ንዑ ኢሉ ኸፍኦ ኢሉ ባድማ ግን ሒዝዋ ኣይከየድኒ ወያነ ናትና እዩ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ገዛው እናትና ምዃኑ ክትፈልጡ ኣለኩም ቶም ኤርትራውያን ካብኡ ተሰጊኩም ንመፃኹም ኣብ ናዝሬት ዘሎ ገዛውቲ እናትኩም ምዃኑ ክትፈልጡ ኣለኩም መዓስ ብዘየገድስ መዓልቲ ኣለዎ ዘይናትካ ኣይናትካን እዩ ሕጂ ብሓይሊ ሒዞሞ ዘሚቶሞ እወ ፅባሕ ንጎ ከዓ ናትኩም ምዃኑ ክተኣምኑ ኣለኩም እቶም ስራሕቲ ዋላ እኳ እንተዘይረኸብዎ ነቶም ስራሕቲ ዝወለድዎም ደቆም ግን መሬት ገዝኦም ኣይስእኑን እዮም ስለዚ ሰራቂ ኩሉ ግዜ ካብኡ ምስ ወፀ እቲ ተሪፉ ዘሎ መሬት ኹን ገዛ ናይ ዋናታት እዩ ስለዚ ባድማ ከዓ ናይ ዋናታት እዩ ዋናታት ከዓ ንሕና ኢና ካብኡ ንዕኡ ሸይጥና ቆርሚምና ሂቡና እዮም ማለት ከዓ ፀሓይ ዓሪባ ማለት እዩ ብርግፅ ነዚ ኣይቅበሎን እየን ኣነስ ኣይቁሕመን እየን ሕጂ ዳኣ ኮፍ ኢሉ ዎሎ ወያነ ትብል ተኮይኑ ሎሚ ኮፍ በሎ ፅባሕ ኮፍ በሎ ስጋዕ ድሕር ፅባሕ ዋላ ኮፍ በሎ እቲ ልእላዊ መሬት ግን ናይ መን ምዃኑ ክትፈልጥ ኣለካ እታ ስትሬት ላይን ደላ ካብ ማይ ኣንበሳ ትኺላ ስጋዕ ቶምሳ ደላ ቶምሳ ኣበይ ይበልዎም ነቶም ኣብሓጎታትኩም ቶምሳ ሲ ኣበይ ይበልዎም ንማሕበር ሎማኖ ትግራይ ርእሳ ሕሚምዋ ዘሎ ሓንቲ ከተማ ባድመ ይኮነትን ክንደይ ፀጋ ዘለዎ መሬት ክንደይ ስቡሕ መሬት ክንዲ ሰለስተ ጋሽ ባርካ ዝኸውነ ኣብኡ መሬት ኣለና ናትና ጨጓራ ዳንጋ ዝተኸፍልዎ እቲ ዝፈልጥ እፈልጦ እዩ እቲ ዘይፈልጥ ካ ቶምሳ በይልኩም ሕተትዎም ሕጂ ነባሓጎታትኩም ኣዴታትኩም ተልየን ደቂ ማሕበር ሎማኖ ትግራይ ሕተትዎን ኣቦታትኩም ተልዮምን ሕተትዎም እዚ ቦታ እዚ ናትና እዩ ዋላ ፀሓይ እንተዓረበት ሕጂ እውን ቶምሳ ናትና እዩ ስለዚ እዚ ክቡር ፕረዚደንት ኣፈወርቂ ዝበሎ ቃል ኣቃልል ኣቢልኩም ቁንጭል ኣቢልኩም ብዓይኒ ሳዕስዒት መዓሲዳ ዳ ወፂዋ ክንዲዛ ዓመት ወያነ ደቂስዋ ዋላ ሕጂ ሞ ደቂስዋ ሕደር ናይ መን እያ ጥራይ ኢልካ ግን ሕተት ብዓለም ዝተፈርደ ዘይኮነ ገና ከይተፈርደ ከለኸን ውድብ ህዝባዊ ግንባር ሰራዊቱ ኣብ ዘይከውን ኣየጥፍእን እዩ ንማንም እውን ኣይከፍልን እዩ ኣብዘይ መሬቱ ንዝምታ ንሳዕስዒት ኢልካ ኣይክፈልን እዩ ስለዚ ምናልባት እዚ ንብሎ ዘለና ኩሉ ግዜ ንሕና ቶምሳ ኢና ንብል ቶምሳ በዩ ምናልባት ሓደስ ቶምሳ ፍልጥ ቶምሳይ ትብል ዘሎ ሽመ ይብል ኣለኹ ወይ ዕድል ንዕኡ ብዝያዳ ግን ንፁር ክኾነልና ቃል ክቡር ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ልክዕ ከም ምምልካት ደጉርኩም ውሰድዎ ናትና እዩ ተመልኪት እዩ ናትና ካብ ኮነ ከዓ ማንም ሰብ ኣይወስዶን እዩ ስለዚ ቶምሳ ኣጋጣሚ ዝዛረብ ኣለኹ ሞ ኣነ ኣለኹ ቶምሳ ይብለና ኣሎ እስኪ ትባረክ ቶማስ ቶማስ ትባረክ ብላ ኣሎ ምናልባት ግንዳሓ ንዳሓር ዕድል ክህቦ እየ ቶምሳ ዝበለ ይጥዕምኒ ስለዚ ነዚ ኩሉ እዚ እንታይ ኢና ክንገብር ዘለና ንሕና ሻሂ ብቐጠፍ ዘረባ ብሸጠፍ ዝበሃል ኣሎ ገለገለ ናይ ኣእምሮ ዝዘንብዑ ምስሊ ኤርትራዊ ዘለዎም ወረቐት መንነት ኤርትራዊ እውን ክህልዎም ይኽእል እዩ እቲ ዕሱብነት ግን ኣሎ
ودي خدع خدعي ودي تقلام تقلامي أما حشكا يا أما حشكا دوم سيلة خدع دنبرة بجزية درقي خدعي حجي هما تقلام دنبرة بجزية درقي حجون تقلامي أيم سولكم ولا أنت قعرة أيم سولكم ولا أنت قعرة سقعد دول ويد قعرة كم زي قال لو بدرقي عقلو مصابهم مسكودنا بإتيبيا بإتيبيا خان دقنا بتقرأي كيدهم كأة نبرت هزب الزرفون يرم حج غاتا مليسام إيرتراوان كخونو سعرو أتو وشت إحمامنا كم كنا يقود فمني نصور كخون لنا مالاتي أي قود فمني قدم تايني رأي قد سناني أي بحالني قدم استقبرة تاريخون أسكافن أسكاقن دقبر دنبرة حج غعر لكم كي تحاسبو من لس دينا ويقون ولا زي من يقوم تلو أربعة عينو زغولو زي حماق دقبرو داق ما ينسى يقوركم أباس يقشين تبالك أخطاء منو ديهم يلن ولا إيرتراون تقوى نخاء أباساتنا إلو من تمدرو نحنا فلاتاتنا إلو من تمدرو بزعبا إيرترا أفلو تزيب اللهم استير سقع عجل أسو من لبو من أبنى عصوبنة أبنى إتفاءات نيد الله من البات الشوشال ميديا أي تقوات أصرنا يوم النبل كل قزي هو اندحر سما بلك عين خات حاسبك أتدد لخا يترخو بيخا شيشال ميديا كله ناتنا يكونن او دغعر كله ناتنا يكونن او دمدر كله ناتنا يكونن سماني اندحر تعي تزاريبو 10 غن الله بدحريت باك جراوند 7 اندحر تزاريبو 30 بدحريت الله زبس قعد دلو حنكسي سلازي ابز كله غزي غن استوعلو له دلنا نحنا اينا نبل نحنا دبل تاريخ سلازلنا نحنا اينا نحنا دبلو مرحت اللون عجو مرحتنا استزاربو سقلك اي اي غحفني بعد ما ناي تقراي كوينا اي تفلتن ناي تقراي كاب زي كونت حجون لله وتمريت ناتنا قاوهم قد فلو من انا حوار مالت كنا يكون انتو بحيلي انتو بحقق انكوتيا ما عصب زي قدس نزوم الكوتا اكال مقدفة سلازي سقلك شتف امسا بيلك كم زي لتزاريبو سياس كم زي لتزاريبو سياس دبهالنا قريرين سياس تزاربو لك عند وركي حواري اخم تزاربو غيركم قطروا اتم تفلطوا فلطوا تم زي تفلطوا غافتيكم صليكم قد قحم وطراي دلكم ناتناي مبالو خبز عين وصنينا واين وصنا وصنا ناتناي كحجو ويا نسراويتكم في الاول ودفاعي تصاحبنا دا انصاحبنا لنا مع اسم من الله سنه بعد ما كن كم زخماين عقم اي ملكتني زملكوت اكل الله غمي ويانا خو خوص معاشق غحف الله دي خيلن حجي دفلت اسب يلن اسونو زملكه تاكل نقدف اذا سقلك داي كون سقلك حنقل حنقل يتاغن نايسياسكم ودول قال تدغغمو امرو ديولكم سباتكم امرو انت تلوكم سلمن تايكم ايلو نمن تايكم ايلو غنا مملكه دوب كايت جمريكم ايلو زقال زقر لي قال ايكون ناتنا مخانس لزفلت كاي چغوار دانغا خفلو تغديد كبادنا وطينا مالت صحاي عريبا حجون و كابتومسا وطينا حجون صحاي عريبا مالت تومسا وناتنا يبادن مقدفو بتقانا دولو تومسا بيلكم محتوتو اتوم تفلطو زي تفلطو محبر لما نتقلي حتوتو تومسا ناتوم دجن بطال لنا يلوم دا امنو لدولوي ناتنا يقن ناتنا نزو غلو سم قريس واندولو خاا كفت اركولو تقراواي مريتوم نقوط اتحساسو ام نقصات اميات قوم غير فطيرهم املا اذا دبلكم دلو خسقعتهم سادلو ما يتصقى مريتي بعل ابن بردا وركب قال الله قال الله مزحل ولا ورك خيتره بقول له اصو قايد حمومهم دلو ولا خباد مت راح يكون عيد بلهم دلو وي حام تقشط بعد ما يكون عيد بلهم قال مريت الله صقى دلو اذا خاين عند قرصم دلو مو زيناتك دي غزا هذا غزا هاي أبدأ إذا كان متناس غير كاتريك إذا كان ناسرك تقرأي مالك حارسك أي توكل كعيدك ما أي توتس أرمين زوزر أمس تقول دولا السوم زونن واتس أجاجنا اللهم تقرأي زونن واتس أجان تايو حاسوت المت كحدت ناي تقرأي دونن أي زمان إيرترا أي كولني نزي حاسوت المت كحدت زي فابريكات ديكونس حقي دولكم دلهم حقي ازو وناني تقراوايو شيخ ولو باباس ولو ازو برقص يدبلكم تقراواي زونن رقا حيتات انتولو نحنا زينونو حاسو تلمت سرقي كحدتك
ጥልመት እዚዮም ዩናቶም አመሪያቶም እንታይ ይከብ እሱም ደቂሶም ማለት ሐደሩ ሳዓሪ ንቂጻ ተሐደር ቀጠልያት ንብረት ንጎትሪያ የላን ሐጋይ ኮይና ጸንሐካ ክፉጠሩ ከለኾም ወላ አመሪያቶም ሐሪስካ አይትድረር ኩዒትካ አይትንሳሐን ይኻን መሪያቶም አምሐራ ለው የለውን አምሐራ የለን ርክብ ትግራይ ሰለስተ መዓልቲ ዕፀዋ በአምሐራ የላን በኦሮሞ ዕፀዋ የላን ምክንያቱ ትግራዎት ኢትዮጵያውያን አይኮኑን በዓሎቶም ዝተዛረቡ የድብለኩም ንሕና ኢትዮጵያውያን አይኮንናን እዮም ድብሉ ባድመ ከዓ ናይ ትግራይ እምበር ናይ ኢትዮጵያ ኣይኮነን እዮም ድብሉ ኢትዮጵያ ናይ መን እያ ትግራይ ከ ናይ መን እያ ኢልኩም ሕቶቱ ትግራዋይ ንበይኑ ኣብ ሓንቲ ፀግዐ ገረብ ዝወቐለ ግናይ ድበሃል ኣሎ ከምኡ ድወቐለት እያ ኣይናትና ኤርትራውያን ኣይኮኑን ኣይኣምኑን እዮም ኢትዮጵያውያን ከዓ ኣይኮኑን ኢትዮጵያውያን ከዓ ክንከውን ኣይንደልና ስለ ዝብሉ ማለት እዩ ስለዚ እንታይ እዮም ዝተረጉሙ ኣካል እዮም ኣረሜን እዮም ብኣረሚነቶም ከዓ እሳቶም ንባድመ ናትና ክገብርዎ ኢሎም እዚ ኩሉ ኣምሓራይ ሃሊቁ እዚ ኩሉ ትግራዋይ ሃሊቁ እዚ ኩሉ ኦሮሞ ወዲ ሻንቅላ ሃሊቁ ዝህለቀ እንተሃለቀ ግን ባድመ ሓፍ ኣቢሉ ወያነ ክወስዳ ኢሉ ሕልሚ እንተለዎ ሕልሚ ጠራሮ ጥራይ እዩ ሕልሚ ጠራሮ ኩሉ ግዜ እንታይ እዩ እዚ ናይናይ እዚ ናይናይ እዚ ናይናይ እንዳበልካ ስቅልካ ሰሰብሑ መሬት ትወስድ እስኻ ልክ ሕልሚ ጠራሮ ማለት እዩ ጠራሮ ማለት ቃል ብቃሉ ተጋሩ ማለት እዮም ሕልሞም ከምኡ እዩ ስለዚ እዚ ኣጀንዳ እዚ ክንፈልጦ ዘለና ቃል ክቡር ፕረዚደንት ሲያስ ኣፈወርቂ ባድማ ሎሚ ናህና ፅባሕ ናትና ድሕሪ ፅባሕ ናትና ናይ ውሉድ ወለዶ ናትና ምዃኑ ንፁር ቀደም ተዛሪብሉ ሕጂ እውን ንዛረበሉ ኣሎ ሕጂ እውን ክንዛረበሉ ንውሉድ ወለዶ ግን ናትና ምዃኑ ክንኣምን ኣለና እዚ ቃል እዚ ከዓ ቃል ሃዋርያ እዩ ቃል ነቢ እዩ ስቁ ኢሉ ይኮነን ከምኡ ኢሉ ባድማ ሕጂ እውን ናይ ትግራይ ኣይኮነት ናትና እያ ዋላ ፀሓይ እንተዓረበት ናትና እያ ዋላ ፀሓይ እንተበረቀት ናትና እያ ናትና እያ ናትና እያ ተፈጥሮዊ ኣይቅየርኒ ፀሓይ ብምብራቅ ኣይትበርቕ ብምብራቅ እያ ትበርቕ እምበር ብምዕራብ ኣይትበርቕን እያ ተፈጥሮ እዩ ብሰሜን ኣይትበርቕን እያ ተፈጥሮ እዩ ባድመ ከዓ ብተፈጥሮ ልእላዊት መሬት ኤርትራ እያ ኣይትሽርመም ኣይትሽርመም ኣይትቁርመም ኣይትሽየጥ ኣይትልወጥ ምዑታት ጀጋኒ ከዓ ከፍ ኢልና ኣላኢና ሎሚ ናትና ፅባሕ ናትና ንድሕር ፅባሕ ውሉድ ወለዶ ከዓ ናትና እሱ ዶ ይኮነ የድብለኩም ካብ ባድመ ትብል ዘላ ጥራሕ ትፈልጡ ቶምሳ ኢለኩም ኣለኹ ቶምሳ ልእላዊት መሬት ኤርትራ እያ እሳ ካብ መሃብ ንወያነ ወይ ንማሕበር ለማኖ ትግራይ ከዓ ፀሓይ ዓሪባ ምባል ከሎ ንህዝቢ ኤርትራ ምክንያቱ ናቱ መሬት እታ ክንዲ ሰለፍ ትኸውን ብዕራይ ትግራዋይ ስትረፍ ሃመማ ናይ ትግራይ ናባና ገፁ ክነፍር ኣይነፍቅድን ኢና ሕጂ ኣለዎ ምናልባት ንየዋህ ይጭነቕ ይኸውን ከምዚ ጀነራል ስብሓት ኤፍሬም ዝበለ ወያነ ካብ ባድመ ምውፃኒዖም ይጠቕሞ እምበር ንዓና ይጠቕመና ኮፍ ይበሉ ወዳሕ ሕዛእቲ ኢልኩም ሕሰብዎ ሕዛእቲ ሕዛእቲ እዩ ኮፍ ይበልዎ ናትና ይ ግን ናትና ጭፍራ ወያነ ሃልዎ ኣይሃልዎ ኣምሓራ ይሃልዎ ኣይሃልዎ ኣይገድስኒ ግን ልእላዊ መሬት ኤርትራ ምዃኑ ነብሲ ወከፍ ኤርትራዊ ክፈልጦ ኣለዎ ክቡር ፕሬዚደንት ሲያስ ኣፈወርቂ ከዓ ከምዚ ንምዝራቡ ነዊሕ ፖለቲካዊ ትንተና ዘለዎ ዳኣ እምበር ከምዚ ሎም ዓንቲ ኣይንወፅን ኢና ተዘይወፂና ክንረአኢና እዚ ፈቐራ ናይ ኣብዑር ባእሲ ይኮነን እዚ ናይ ሰባት ኢና ንዛረብ ዘለና ናይ ኣብዑር ባእሲ ይኮነን ናይ ኣኽላባት ባእሲ ይኮነን እዚ እዚ ንሓያል ስነእምራዊ ኣቋሙማ ዘለዎ ንቕሓት ዘለዎ ኢና ንዛረብ ዘለና ደቂ ሰባት ንዛረብ ኣለና ዘለዎ ሓይሊ ንባድመ ከምፅእ ክእል ኣምፂ ባድመ ኮፍ ኢሉ ኮፍ በሎ ድሓ ስለዚ ናትና እዩ ግን ልላዊ መሬት ኤርትራ ከዓ ዓጋማ ኣይቅመጦ ኦሮሞ ኣይቅመጦ ኣምሓራ ኣይቅመጦ ከምኡ ጉርቡትና ምሳና ነብሩ ፅቡቅ ኣይነበሩን ከዓ መሬትና ግን ናትና እዩ ኣነ ኣለኹ ወደየሎ ወዲወደየሎ ወዲወደቅኹም ኣለዉ ከዓ እዚኦም ኣለዉ ናትና ምዃኑ ከዓ ይፈልጡዮም እዚ ንዝብል ቃል እዩ ተዛሪብዎምዎ ምናልባቶም ቁርፅ ኣቢልኩም ትዛረብዎ ባድማ ወያኖ ኮፍ ኢልዋ ዝኩሉ ከምኡ ኢሉ ተጃሂሩ እዚ ጃሃራ ኣይኮነን ፖለቲካዊ ትንተና እዩ እዚ ፖለቲካዊ ረኣይ እዚ ናትና ባድመ ምዃኑ ስለዝፈልጥ እዩ ካርታና ምዃኑ ስለዝፈልጥ እዩ ዝተረፈ ነገር ተለና እውን ክንወስድ ኢና ናትና እዩ ናይ ሰብ ግን ኣብ ዓለም ንክንፈልጦ ኩላና ኣፍልጦ ኣብ ዓለም ሙሉእ ዘይ መሬታ ዘይትግብር ዘይ መሬታ ዘይትወርር ሃገር ተላ ሃገረ ኤርትራ ጥራይ እያ መንግስቲ ተሎ መንግስቲ ኤርትራ ጥራሕ እዩ ዘይናቱ ኣይናቱን እዩ ናትና ኣይንህብን እናማትና ኣይንደልን ዝብል ጭርሖ ውድብ ህዝባዊ ግንባርን ህዝቢ ኤርትራ ኣይናትናኒ ኣይናትና ንዝኣምን ውድብን መንግስትን ኣለና ወይ ህዝብን ኣለና እንኮ ኣብ ዓለም እየ ድብለኩም እንኮ ደይሰርቕ መንግስቲ ደይ መሬቱ ደይግብጥ መንግስቲ
وي حزب انطلو حزب ارتران منجست ارتران ناتو جنا هيبني حجي في هيبني سلازي اذا نصر كخون الله مالو تام صيلم بيات ودبيات دلقامصو اتم طرف مرف نايدرغي اسافاد نبركم اتم طرف مرف ناي ويانا يطلمصو حجي ويانا ففحيلا عقلهم صبيبكم دلهم ازي ابقعو چغوار دانغاز تخفلو ماننم دفتو طلو يلم ويانا لومن لصباح يلم معاس بزي قدس مزملكوتم حلوكم يحجو سلازي اذا مخانو خنفلت قالنا نحنا قن نحنا نبل نحنا دبل كا تاريخ سلازلنا سوشيال ميديا نقوطاطرو منين تنكم ادبلو نتاوتيم تنكم يلم صحفو نتاوتيم زيد اللي سئلتات دزرغحو نتاوتيم تنكم يلم دزاربا دزارو خنفلت قالنا سوشيال ميديا ستيل حجو ندي صريا نغر غفط نفط قالنا الساتم دع حسبو ايرتراويان اللونا كاب ام مبقلو من تبدن تببدلو ما اللونا ورا ايرتراو مننت كلومون غنا عسبنوتم دي غدف اللونا بزح نغر الله نغركم انا حوي حبتي حوي حبتي لكم هاي تصحافو بزكومينتي كوستو جغنا كوستو وعرو لكم هاي تصحافو بزكومينتي قدم انت يذبل دولو تحساب تقاومو نا حساب رايو مرمروا ابوي كفيل الله ديك كفيل الله راح يكونن كنبل دلنا نحنا تخوفيلو نعنا خركم ناخذو ترغمو كنفلطو لنا سوشيال ميديا عندها بحقونا يكونن بحري بزعبا ايرترا سلاستزاربه شرحتات بانديرا ايرترا شرحتات بزح نغير نار اخاغن ايتكاف ايتكات ميلكا يدرمي صقعي كوني بزعبا ايرترا نحر تحلخونكا ني ايرترا ولا بغزي خفل الله اب دياسبورا ولا بغنزب خفل الله ولا بحق نسيف تقرط الله بخصاتك سيت ايرترا ومننا نخومو خبل يوم ابوتا تخفيلن نخومو خبل ديتا تخفيلن نخومو خبل يوم ابوتات اماريام غبتن طلطيلو مستير هاجر كيوصو مستير هاجر كيوصا نزيد يتفلت ايرترا ونتلخا ولا نسخا ونت اخاقيب كان محبر لما نو تغراي انتخدكا ني ايرترا حلال كاب مغابريا ناي محبر لما نو تغراي نخون كاب مسارح محبر لما نو تغراي نخون كاو دخفال رابع ورا رازلقنا مصينا 100 دولار كنبل كي اكلسي جناب سوشيال ميديا قال وديتنا تغبره كوستو جغنايو كوستو دانتا غيركم كوستو دانتا غيراتك انت يا بلاش لو غنايت فلتني خان انت يا تعاسيب لو غنايت فلتني نخت فلت غن هيلك اسمع صحفاتك بعنقوت منباب كفلت قالو اسات يا ابونا يكون السوشيال ميديا بشمك اسمع بروفايل اوتيخه انا ارتراو الك دمسلك تغرينيا محنطاط ايكون اندليلنا دلو عنقوت سنا حساب كلونا له نقحات كنول كلونا له انا نقحي خطبلو تصنح غنغنا نينچوان احد جيبلو سب صنحكه وي تصنحكا نحاده سب حلقلو انا تزغر من نغرتل نتم تغارو تحلقلهم تبخيلهم انت هيكم ورا امنتاينا دلنا انت هيت درجه نقحتنا كوستو ويانا انتل كاس نو ويانا يكون انجينا وعرو دير تراوي ارتراوي تات بلمر كما غيرك كما غيركم الكل حتوتو ابواتاتنا انت يبلو هاد بلس لبا موهل اليم دول هين الم صحفك بصمنا ننببو سلك دا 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 الكا يكون اندغيه بحاله صحف انتوتي سلم انت يهم اوصي دلو بعنقوت رايو حاسبك خاملس كومنتي سخا عقامي خا سخا عقامي خا سخا قوالي خا سخا ودي خا سخا لامي خا سخا تيلي خا اسو يكونن حادو تصحف اندحراو تيسا بعمقوت منباب طم بفلاي اب صحفات مقاحتين هالكم طم ببو اوت وقت نطفو ناتكم ترايو نالبات طم نمدر داي نريئو نخوون ولا تدر انا يو نحلف نبلو نخوون وطم بعمقوت ننببنا نصحفنا تبلا تبلوغن ابينا يلوهم اب وقانوس ديكونس اب بحري بطاقومن موتوسكاف سترف غنا حنت دايتقم طستي جالباو ناي غزا اخمون اللهم نو سوشيال ميديا نمفلات بزعبا ايرترا سلازغا عرسب بزعبا ايرترا سلازبلسب وشتو خننبب ندحركوينا بتفريات خنرئلنا صقعي صقعي هاد بالاب سوشيال ميديا نعاخا حنقولكا خمشمش بر نود بزوا غنبر ايتن كفوني نهزب ايرتراو نايتن كفوني ابز سوشيال ميديا دلنا نحنا حيلنا خنترر حدنتنا خنترر عتقتاتنا خنا دلدل تزي كوينو نودب حزوا غنبار اين فرس اين مل حيال ودب الله يود خفل كوف الى غنبار دحدر نمسوات تراي نفسو تراي نفسو دغادلال
نمسواتو بتراي كبدو دغادلالو ازو ما سوشيال ميديا دولا حيلنا غن نتايو امن نحد حدنا دفطر دولا سوشيال ميديا نوخالك ياتو بغونا شجر نتلو قلطيفنا نرد حونا حبتنا ودا هاجر تلو قلطيفنا نرادادا تزي كوينو نمنغست زوا غومبارك انت عارف عين ملالو نا هاجر ارترا لي استفطر ود بالو بل احنا يبلحت هواريان هواريات اتالنا ايميه ديبل حزبون اللهوا عريقه ديبل حزب اللهوا كوابز انا خوف لد حد راد ديب غزا خينا تتنتنو بوليتيكا بلس سيكا قمش اديغا يكون حنتيتكا حنسا غلغيركا حنسا غلغيركا اش ما تاخت عباس ما تنقيركا نحزب سلام تخلي ايكون بعمقوت من باب دلي بعمقوت مستبهله دلي هم باله دلي هذا شقاطا شياطي سراق موصيف زي كوفي لي ايتيوبيا وندراهم هو هو قال لكم اب سيلكشن فتحجي كلكم ايرتران سيلكشن فتح لكم ميتين جلن شي حلكم اب سيلكشن بيج ماني سيلكشن بيج وان اوغن تفلطوا اي تفلطوا نمنتاكم زي تفلطوا بعمقوت سلا زي تللي يطراي بعمقوت انت تللي زي متنقوا لا يكونن سوشيال ميديا ويكيلان اي اي تي كونن طرح دليو بعمقوت من باب اتي زفنو دلو يوتيوب نتاي مسل نمنتاي يقوم ادفنو دلو نتاي يسرحو من يخركبو نسمن كان الراغب ازي بعمقوت نمن اتاكم نعانا بلاحتك نقو نعانا بر نمن قستي كونا قرو ماي كان من قستي مطينا قن دفعنا نتعرار نزبلا كاسر قن نسخاس عن تقارس لزغون كيخا سخاس لزح حلفة كيخا سخا قدس كحابيخا سخاس قدس كحابيخا لام دي خطيال دي خبقعخ فلي تكلخ فلي تكلخ ولا غندفر ادري فلت ادي بلوكا كيخا عميل كاتل فلت قدم نفس غافلت نن نفسنا قدم كنفلت علم كنفلت انت خينا خمستو عالتكم كون علم انا تزقر من نحنا اينا نحنا دبل تاريخ علمنا نحنا دبل تاريخين فلتتن بقعتنا يا بوتاتنا قلنا نحنا انتاين قبرو لنا لك قمدنا يمراخ شعور عقل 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 لنا الساتي امراخ الساتي اخلبي مالذي تنتنا نايوياني قليلا يكونن هاي مانوت اقا ازيان قلدو حلف حلف يتدوي لهم كيف زاروا بحركوا بحر من الله شناتنا بلغات قروان قويلكم تمدوا رئيه تراينا لهم حمام من النتا لكم ناقصهم تقولوا حمام من النتا يبلكم نقفكم ونقرهم حيثكم تنبلوا تواليد كالله بباقه بدخان يا بباقه ندخان لم دمرت كان برطفاء تايد قبر هزبيزي إذا هزبيزي دقو خفي لله أكالو خفي لله استيل سقع حجي دخلنا تخفل الله حزبن منغستني ارترا حجي بساعات زي سماي تقاسكو بوت حزب غبا نيرو عرفلو حزب غبا نيرو مباتاتنا اي عرفون غن سيل نحنا خنصرح حزب غبا الناس نصرحو ولو اب سوشيال ميديا مصيناخه تاكيمنا نا هاجر دتقم اكن بنزارب نا هاجر دعنم دار اخا سفيدا كوات امريكا صدا جغناندي حبوني حجز غبوي نا ما يخا تحجزن نا عين دردعنو لي نلماس كما يقولكم تحجزوا نا ارتعنو لا سلازي نفس وقفنا خنفلالت اندحر كوينا اتي اوشنا نعنا موسيلو دا اتدولو خنالي لقبعنا ازو وح وحد ولو خبر يقولو من ولحن تطلع اخي وح وحد ولو دحر مقا رجالو ابتو كومينت قن مقنزاك فتو اقعد بحالا بكومينت دولو اقمرو دمشمشة سبتراي اديد ولده اللي تخوني لكم يعني ابوين قزار رسوالا بانصار امنت ناتي ناي بولوتيكا انصار ناتي تخوينا اينا حسلون يعني ناتي امنت سلزلن بامنتكم كانصوم ايرترا تكون امنتنا ني ايرترا ندحر امينا خات جيجا اي طف اناني اقد مينا الله فيلم اندا تشيطا كو ياهم لايك تغورو تحضر مول الليل ززبزنات لايك تبلوت اي تغوند اي تحرقند اسال ماي جغان نا تبارا شو كو ياهم كوفيلكم تحضر اي تبكندو زوم حربنياتات انا هولدو ويك ولدا اي تحزن اي تبكن زتقم زي تقم تغراواي مصي خصاوات ندار اخاس قلكاتم تمل ابيدا ايدلوت معبالنا يا بوتاتنا ابيدا ايدلوت جيجننتنا يا بوتاتنا كابيدا اينا تولدنا نحنا تكاتنا ويا ندينا تكاتنا حزبوا غمباركم كون نحنا حزبوا غمبارك ابهام معغله دوت ودبي غنا نصلات ختم فسخلو دفلت ودبي ايكونن بعين ري باذن سميعو ابيدا لو متناتنا دورسنا يا درهاصلو يوتيوب كشيط حضرتي ملكم تري لهم
لايك تقبروا أو خوف لكم تعادلوا ما بزحتكم سمانية غميت عقامة يغم نفلتنا لين فلت أيكونا سمانية غميت عقامة يغم مغناطتي دقبر دلو شرحنة مس عقامة سلزلو سنتقبب من الدخام دايما دايل كاستا قبري سنتقبب من الدخام حسي غاقا نزهز بزي أنفوتو تصحتو ديخا هزبير ترى أبي دي درجة بسحنا دلن بس تتكم زي تكم أنفوتكم تصحتو زتكم زي تكم أنفوتكم تصحتا بلحي هزبير ترى اتبل حقن يقدم الله في الشوشال ميديا أنا زا سئلي زيئة كم زيئة خلا نولو دوخ تحلف مبر أبل علي أما تصبقتها أنا أيدلني تاريخ جبانو ناتا دمسسي بمحبر لما نو تقرأين سعبتم الناتا بالله شوقن أعداوكم أتأميركم تميركم تريد دخولوا بيجات ناتنا مثلكم ناتنا يكونن بزعوا ناتنا قعر أوقن وشت اللو غالي حمام تلمات اللو سويا نركب دلو مالو نايويا نتلو أخو صورة أقازيان اللو أقازيان اللو صورة أقازيان جنا مدرت خدرت تبايل مزارو جنا سقى حج حمام ناي درجن ناي ويان ندوي صلوا مالو نمبوبو ده نزقن أي نمبوبوني نمنتاي جنا اتنستو على أبشيشال ميديا يلن نقحات يلن سلزي مرحتنا أزخون لوت أنحو جنا تنبيم دفلت ده يكونوا أمرو أم بلح سفيحو نحنا جن أبي ألنا مجابر يا محبر لما نتقرأ أبشيشال ميديا نخون ألنا كاب محبر لمانو تقرأي كتغز أبكم كاب كومو تعصبو نربحكم لكم أبز الزمن عسرا حدن كفل الزمن بهيواتكم كلهم أبتبا حرم تحال محاشانيرو جن كسعد دو قرا قراي كل كزي خدعت اللام تولد يامو كندي كدعت اللامات كاللو نايري تراويان أب أخيتكم تنشب شبو لكم تنشب شبان تتاقعنا اللغنمو مستو علي دلين ناي من بزي قدس أستو عال تقنخون أب شيشال ميديا فرن لوو نتفر نستما قرو حق مراريا نجزيئة فريئة جن مكور مخان أمانو نعي إمن زبل حقي اللن فريت راي نتفريت راي أستوفه للو كلو الشيشال ميديا ناتنا يكون انت ناتنا دليقون كترخوا بيهم ناتنا دليقون كترخوا بيهم بين بتفري سلازي إزيخ نقبرا لنا مستوى عالتخ نكوونا لنا مو إتنا يكبر بريزنسي أسافر كخال دولو بزيز دقلوز كمون بقلوز كون بوهم وترديهم كن كيد ويكن كيد على النا يبل نايلهم مش زم سي ما دبنا حجون كل جزي داينا هنجا برزلنا نحنا اينا نبل نحنا دبل تاريخ جن كنورسها لنا نحنا دبل تاريخ كنورسها لنا سوشيال ميديا نحاسو تايكونن سوشيال ميديا مقابر نحمية تايكونن سوشيال ميديا نزي ملكوتو من النت معدلي كونن سوشيال ميديا نزخونه مواسبي كونن سوشيال ميديا نقولوا يخاط تقاموا لهم تقاموا لهم تدلينا جن أب هاجر أو نت هاجر كهونا لو ولك ها ولك هاي بزعب هاجر جن طلع يلا بزعب هاجر صوت يلا هاجر يخاط بالله كن ذيك أقوار تانكاس تخاف لولا مش كم زخماي هاجر كجيد مسح مش كم زخماي أبز حش خوف اللي صدروا ده اللي دلوا جنا بعرق أتوم من بطل كيات كبروا من أبجنبارات اللو نحنا خدنا تاينا نحنا تودي منا حدا نجارين قبر تودي منا هزبنا ينحجزن تودي منا هاجر ينلمعن تودي منا نحنا حدا نجر الله خلك ارث راي نبل نزينا ندل دل نمبر منك استخابنا عيلة قمص خابنا عيتنا نمنك استيلنا خاب شيشال ميدا عين تف نولكنا حيلنا خن نبر ارث راوي عن كوننا خن نبر أب عالم كي نسجد كن حيل لنا تماس عسيل كان منبر يلنا في العالم حيل كان منبر تراي تماس عسيل كاد نبر أبصلت راحها أبها قرقن كوم زبها ليلا حيل كاد نبر إرتراو خون كاد بها لك تتصوي عها تنبر تزاي كوني تلويس كاد حرت نبر كون كارو ما يبتد نبر ناين أخن ملاس مالتي سلازي تبقى عن كوين نحن صوحة دليتا غارو كوين نحن صوحة دليتا بيوت كلنا بحر متحال حاش كاب دحر حجي داقمي داقمنا ناب إتبقى ناب تقرأي نسقع عند حرال لنا خوم دبل حسار تلوكو تاقد دسكم أبابر تلا بابر أبت مقد زي تأتو تدخل لك يا خبت رأيك أتوا عبا بروتو كم حبر لما نتوا عبا حروتو تحلو تقدسكم تمارسوا تدخل لزي أنا يرتراونا بتقرأيك أمن دخل سن دحرال قدفو ما تحشك عند عرض من النت نايب حك يرتراوين أتعصب النت نقل ملا نهز بيرترا عيني شو كطل
ሶሻል ሚዲያ መሸቀጥ ጥራ ይጥቀመል ደሎ ሰብሞ ኩሉ መንበብ ተንከውን አለና መስተዋል ተንከውን አለና ሃይልና ከነብራለና በዓለም እናበልኩ በዝና ይሎ ሙሸታ ርስተይ በዝ አጽወልኩም ክብርን ሞጎስን ሰማዓታትና ይሆን ስንኩላትናውን ምን አሰማዓታትና ስለዝኾኑ ነዓውን ክብርን ሞሳን ሐበንን ሰማዓዮም ወትሩ ዓወትና ሐፋሽ ሓንቲ ሙዚቃ ገይረ ኽፋንወኩሜ ጽን ኢልኩም ዝሰምዓኹምኒ የመስግነኩም ኦቶም ሰፊሕ ርእቶኹም ዝሃብኩምውን በዛ ኣጋጣሚ የመስግነኩም ደጊመ ደጋጊመ የቐኒለይ ልዋም ለይቲ ናብ ሙዚቃ ኸስግረኩም እየ Oh,
ዋን እዚ ዳሕሪ ዝኸደመ ላላይላላይ ሰብልካይ ሰና መሲሎም መጋርያ ኸኮት ዓዱ ይወሓው ንሓዊ ካልስ ስብመመሲሶም ይተመዶ ይወሓው ንሓዊ ካልሱ ስብመመሲሶም ይተመዱ I think the sense of the earth is out of the pocket of the Lord.